لَا يَسْتَوِي أَصْحَابُ النَّارِ وَأَصْحَابُ الْجَنَّةِ ۚ أَصْحَابُ الْجَنَّةِ هُمُ الْفَائِزُونَ ٹائم گو مگر یہ سورہ شریفہ میں یژھو اصلی من دون چیزن جمع کرو. شہر القرآن مز پریو میں سورۃ اللیل تو شہر الانفاق مز اس اخ انفاق میسیج ات سورہ شریفہ مز تو ات سورہ شریفس کر بہ ترجم اس یون ام سی فائد یت قرآن کریم کس رتس اندر کر انشاء اللہ یم کی برکت اس اللہ تعالی قرآن کن قدر دانن اندر شما رب اس نواز دم عزت دویم اس رب سز وتہ مز بہ دن چی مثال تہس ونان چاہے روزہ دار سند افطار استن صدقت الفطر استن یا زکات استن یا عام خیرات استن یمن ہز اہمیت کیا چھ سو مضمون تہ چھ سورہ شریفس مز اسنا آمت چونکہ یہ مضمون چھ گانٹہ وادن ہند خاطر مگر ون چھ اسہ یس زن میسیج بنیادی اس وس الحمد للہ تہ تام رب فرما و اللیل اذا یغشا بسم اللہ الرحمن الرحیم بعد کہ اللہ تعالیٰ سے ناو سے آغاز اس مہربان تو رحم کرن بول چھ ام پت کیا فرما و اللیل اذا یغشا قسم چھ رات ہنس یل سو ولن چھ یوان ات دوہ کس گاشس جب وہ چھا جاتی و نہار اذا تجلا بے چھ قسم دوہک یل سو روشن چھ گسان تابان چھ آسا وچھو ربن دس مثال یاد تھے تکیاز یہ قرآن مجید سورہ شریفہ آک یس طویل سورہ شریفہ وہن آیاتن پیٹھن چھو مگر تو اچھی من منٹن کی اصل مز بوزن امیوک جس امیوک خلاص ربن ہو گوڑ قسم کمیوک کمیوک حض بہو روز امبد ہوان قسم رب کمیوک دو رب کیا جا ہوان قسم چونکہ سمجھا ان کا شک انسان انسان سن دستور سہ قسمس مز کلامس مز قسم سعقید کر رب ہاوان قسم دہک تو رات سند یہ غیر اللہ رب ہاوان غیر اللہ ہو قسم اس آمت ون من حلف بغیر اللہ فقط کفر او اشرک یہ میں غیر اللہ ہو قسم ہو ماج ہنس دری کوٹھی دری ہمیش دری یمیش دری فقط کفر او اشرک یا کرن کفر نت کرن شرک رب کیا جہاوان یہ ون دہک تو رات سند قسم لا يسألو عما يفعل وهم يسألو رب سینے سوال کر ربس کس اس پر انسان سندس بارس میں دس کات کرو انسان چھو مکلف امس یہ ذمہ دار امس شریعت دن آمت امس یہ حساب ہے یہ ساری چیز ہے رب سندس معاملس مز کات چھ واضح تہ گسان کن نا سوال وتھا بب لیل اذا یغشا پتہ یل ربن قسم ہو قسم ہو ان دون مختلف چیزن اکی اندر دہ بیکی اندر رات یہ تھو دماغس مز وار ادی یہ سمجھ بہ کیا چھس پار احمد فرما اللہ تعالی وما خلق الذکر والانسا بے چھ قسم تمس رب سند مرد یا نر تو مد پود کرنک نر تو مد یعنی مذکر تو مونس میل تو فیمیل یہ مختلف جنس پود کرنک یتن تمن فیمنسٹن رد گا باطل فلسف ہت وت زمانس مز دس دمو نو تو مرد تو زنان برابر کر مانتو تم کھالان ایوریسٹس آب یور پت مران اڑوتی وسان تور لاشہ تس کچھ رب سندس قانونس سی جان ربن یت پہ دہک تو رات سند کور الگ الگ ذکر تتھے پہ فرما وما خلق الذکر والانثی مرد چھ اخ خاصیت اخ خلقت اخ صفات حامل خاتون چھ بیا صفات بیا خاصیت اتی چھ مطلب کہ خاتون چھ نعوذ باللہ مردس مقابل پرہ جائے ابو سد بھرت ویسا نہیں بہ دم تہ اخ مثال اس نمو مثال رحمت اس نمو مثال مہربانی اس نمو مثال شفقت مرد چھا تھوڑ کن خاتون نندر سے چلو تہ نیرت مرد حل چھ
مگر اس پتہ چھ ظہور صاحب کیا چھ ونان سو ون جواب خاتون حض چھت تاز یہ مثال اس دین رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمک واللہ للہ اللہ تعالیٰ سن قسم بے شک چھ اللہ تعالیٰ ارحم زیادہ مہربان بالعبد بندس ون چھ کم بہر مقابل من الام بولدہا تم کھو زیادہ اس موج چھ کس بچس سے اگر مول آسا تیوت تیل یہ تم سن ول سہ کت وات تور ترے حق آئی نا ہنگ تو منگ ماج دن سل رحمی مز کدا حق حق دن کمس ربس منگو ربس سانین ماجن تہ کر ماغف یہز زند رب تم ہند گناہ تہ کر معاف سانین والدین کر ماغف تہند اخروی درجات کر بہ اس مو ثیر کی یوت بہ بند کر کن ون ہکو چلے جزاک امہ پت کور اللہ تعالیٰ الگ الگ ذکر وما خلق الذکر والانثی کور نما ربن ذکر وچھو ون جواب اکی جائے فرمون قسم چھو دہک رات ہند یل سہ ولن پت قسم دہک یل سہ دل سہ وہراؤن تابان پت قسم تم سند فرمون مرد سند خاتون فرمون رب سند مرد یا مذکر تو مونس پید کرنک قسم ام پت وچھو ون جواب کیا ونان قسم کورم نا مختلف چیزن ہند فرما ان سعیکم لشتا بے شک شک تہز عمل تہ الگ تہز کوشش تہ الگ تہند طریقہ کار تہ الگ تفسیر سن میں ٹائم بہ کر ان شاء اللہ مختصر فرما اللہ تعالی فاما من اعطا واتقا ون یل کرو مقابل دنیا اندر لبوک نس لوگ اکسی طریقس پہ جمع یہ مسلمان کیا یسان سری لوگ گھن جمع ایمانس پہ کن کفرس پہ ایمان مسلمانس دلی خواہش کن نا یہ خواہش تس رب سن عبادت یہ خواہش تس رب سن مگر ست گھس یہ پتہ آسن ربن زر بنمت یم دشوئی گھر بن جنت تو یہ تھو یاد ام پت فرمو ربن یم دشوئی مختلف قسم ہوت فرمون ان سعیکم لشتا تو نچن تہند کار نچن اے پت دس ربن مثال مے چھو تہ زر نقط ون رمضان شہر القرآن رمضان شہر الانفاق فی سبیل اللہ ربن دس مثال فرمون فاما من اعطا واتقا ولیو سب دم تہ مثال خرچ ہسا کرو کا رب سز وتہ من صدقاتن تو خیراتن ہن کرو کا زکات جمع کرن والن چھ یہ پتہ کہ ساری لوک زکات دن وی ساری دن اگر رپے واتی مثلاً دہن نفرن یم دہ نفر چھ کہ نفر کھی یورے رپے تمس رپے واتا سو کھی یور کہ نہ دیو رپے یہ دی پنسائے پوس بیاکھ نفر سو دی نہیں کہیں بیاکھ نفر سو دپ رپی بدل گئی نمز رپی یہ رب فرماوان کہ تہندس خرچنس مز تہ مختلف طریقہ ام پت کران امس خرچاون ولس تعریف کمس کران تعریف خرچاون ولس کاس کات وات مز خرچاون ولس رب سنز وات مز خرچاون ولس فرما فاما من اعطا رود ون سو نفر یون دوت واتقا بے بچو پرہیزگار بنو تو تم برکت بچو کم نش کم نہیں بچو کم نہیں بچو قرآن کریم آسان دوئی قسم تفسیر اخ تفسیر اس قرآن کریم نظم قرآن اس پانے ونان یعنی تھی آیات پران اسیو یم لفظ یہ آیت ون تھی اور تفسیر ام برو فرمو ربن یم دوت پت فرمون بے سو بچو بچو کم نش بچو تمو مصیبتو نش یم نجن والن انتظار یم رکاون والن کنجوسن بخیلن موٹ وٹن والن دنیا من برزخس من آخرت مز انتظار تمو عذابو نشن بچو یہ انسان واتقا بچو فرما وصدق بالحسنى ان کیا از دوت
أمس يواد أوس يوان دين كي أغر سو رب سنز واتي منز دين تتح ميلني نم نم مزوري صدق بالحسنى يوس ونا ميان طالب أثرتي سو رب سنز واد سوز دبا يوچو پوس أم بعد وشو مزور رب فرما فسن يسره لليسرى يبور يتس ونان چه كوشترز مو يمين داز يبور باكي تبور كنشوس وات خلاوان حضرتي مز چھ تلان سن چھس بناوان تت حضرت اللہ یہ چھ رب وعدہ کرا ام سن فسنو یسرہ للیسرا یا بور یہ پاکی تا بور کروس آسانی آسان الحمدللہ شبانانی صادق اس چھ باجر صادق اس نہ منا مشکلات مز اس تہ بس کہ کار رب سے وات مز کرا رب العالمین دی نجا یہ چھ رب فسنو یسرہ للیسرا ام بچنا ما رب بس بیک سن ذکر کرو کم سن یم نہ موچھ وٹم فرما و اما من باخلا رود من سن نفر یوز بخیل بنو واستغنا وچھو تم سز دیم خاصلا یل تمز دو بری دوبن کی ایز دوبز دی دوبن کاف کیو دوبز دی دوبن می کیا شو یو چھک واستغنا می کوس مجبوری چھ وستغنا مطلب گو دپن مے کوس مجبوری چھ بدم فرما اللہ تعالی وکذب بالحسنا یسمسی روت واد اس دن آمد زہمیلی یم یم انداز مزور ام زون تا تاپس ام سوس نہ پاس تھا پھر یعنی مس برکت اس پٹھن پاس آسی یہ روزے پا نفرس چھ روپے ہاتھ میلا تو چھ ایک گو 90s مز اوس ایت بینکس آئی تم ایس دپا اخ بینک اس نیران اس ہسا دمو تو چون ورین مز دوگ نویت پت اس نیران بیاک بیک دوہ بینک اس ہسا دمو ساڈ نی ترین ورین مز دوگ نویت ہو اس ہون ایگریمنٹ پھٹراوان دیوان نہ من ات پت اس بیک دو نیران بیاک بینک سوز وان بدمو تو ترین ورین مز دوگ نویت ہی مال اس نہ زوان تو ما سو یاد بازی پت اس لاسٹ اس تم دوگ نہ مان اس زیرو زیرو دیوان دوگ نویت پان سالا بارا رب العالمین کرن رحم مسلو چھ دنیا ہس من چھ امس پتا کہ ہے یتھا میل می ڈبل تہ ٹرپل تہ یا میل می ملٹیپلائی کرتھ چھ دورا یم گز دنیا ہک واد یم بازے چھس ہوکلا آسا بے یل یوت واد آسا سو چھ سود کھ واد یوس لانت کھ واد ام سن کتر بو چھس نت لانت کہ نہ واد نہ ہس کات کرا بو چھس احکم الحاکمین سز واد چھ اب کات کرا اس فرما وما آتیتم من زکاة تريدون وجه الله فأولئك هم المضعفون اس تے زکات چھو دیوان صدقات و خیرات چھو دیوان باپت رضای حضرت اللہ جل شانو کم از کم کیا چھتو ہوند حال تو اچھو لچ دون لچن ہوند برکت تو اچھو ساسی دون ساسن ہوند برکت تو اکرو ڈبل پنن مار پچھ بیا حدیث قرآن کریم چاہے سورت و بقرہ اس مز تہ وو اصلی یہ دان پھول ات کھوت اخ ہل تک ہلس درائی سات شاخ پریت کن نی شاخل چھ ہاتھ پھل اکس پھلس پہ کرو مے سات ہاتھ پھل چاہتا پچھ بیا خدا واتن تم سات گو ان اللہ یرزق من یشاء بی غیر حساب اس لیے مگر اس یہ کنجوس ام سارے اپوز آسان زونمت یہ رب فرمان وقت زبان حسن ام ہسا زون اپوز ات وعدس اس امس امہ برکت امہ خیر دنار فرمان اللہ تعالی فسن یسرہ للعسرا و یم یہ موٹ وٹ و یم یہ کنجوسی کر بے سنس من دنیا تو آخرت کن برکت کن وادن اپوز زون یپر پکہ تپر ولور مشکلات اس ٹائٹ کرو ام سن زندگی آت وقتی آسس نے زندگی مز فسنو یسرہ للعسرا مشکلات اندر کرو ان مبتلا گو آسانی چھ سخاوت اعزاز تو انعام مشکلات چھ بخل تو کنجوسی ہن سزا فرماو اللہ تعالی وما یغنی عنہ ماله اذا تردد دنیا اس مز یلی مال پات کن چھ تھاوان دپہ دپوس ہے زکا دپ مے اس نہ گڑ دہنے لچھن ہن من چھ ترہن لچھن ہن آمس ات چھن چارے چارے چھن دنیا اس مز آسے اخ بلڈنگ دپ بیاگ بناو دنیا اندر آسے دپہ خاندر شیتہ کرور لچھ یہ لچھ لگا
دنیا اندر ون من اصرافن ہن دلیل امہ انداز مگر رب العالمین وچو کیا فرماؤ فرمان امس بخیلس کنجوسس ساروی کھت زیادہ کار گوس امس مال لگن بکار بکر ہاتھ سوال واز چھو تھی واریا بوزا بی اگر کنس تھی ونو نا ولدین چی مجلس مس سو دیکھ ہاتھ واز بوز بوز چھ تھک مگر پتہ کیا چھ بولنا سو چھو اس پائی اس کیا بولا سوال اخشو انسان یہ سارنی سوال پانس انسان سندن دون دنیا ہن دون دنیا دنیا تا آخرت یم امس مسائب یم امس تکلیف چھ یوا تمو تکلیفو مز یو ساروی کھت بوڑ مصیبت چھ سو کوس جواب چھ یتا ایت جواب چھ اللہ تعالی سن فرما فرما وما یغنی عنہ ماله الا ترد یعنی میں زکات آئے ون مسجد ون بیت المال ون مختلف چیز آئے ون ام قرب و خود یہ لگم یم روپی لچھ روپی ساس لگم پگہ بکار ہوت تو یت یہ واجبی خرچہ اس سانہ طالب ہے مگر یہ خرافات ہز کات اس بس تمچ کات کر امہ پتہ یم سات یہ ونان چھ کہ مے ہسا لگی بکار رب العالمین دیوا اس مثال دپم ول بہاوے چکار گوس یہ بکار لگن مگر تم دونا لگی نے بکار یعنی انسان جہنم اس مز دیر تھی دل تردد تردد چھوانا لڑکنا تہ چھ پتہ اگر مثال سے دس نمو پہاڑ اس پہ تراو کا چیز بون کن تراو بڑ کو یہ کت پٹ وس بون وس نہ یہ ڈل گن دیوا یت ونا چھو تہ وس نہ یہ پٹھن مو اچ عرب اس مزونا تردد فرما اللہ تعالی یلی یہ شخص کنجوس یلی ہے یہ جہنم اس مز ڈلن دی دی ایسے واسام بون مال کو سلا گن باتا فرما ما یغنی عنہ ماله اذا ترد وہ چھو یہ سخاوت کت نس لگان چھے انسان از باقا وہ تا لائق چھن سخی کسو یہ جہنم اس مز ڈلت را بچیل اس آمن آخ صحابو تو جہنم اس سہاں آخ تک اندر ڈلت راؤن ونہا لگی تے مال بکار مگر سشین سے سوز متے دور وما یغنی عنہ ماله اذا ترد سرو دنیا ہس مز بینکن مز سرو دنیا ہن مز وارثن ہز عیاشی خاطر مگر آخرت مز یتن سے سو بکار لگی تا چین سے سو حاضر کنہ چھس کنہ بس بکار ان شاء اللہ فرما ان ام بت فرما اللہ تعالی ان علینا للہدا ونی لی بوزان چھنا انسان ام شتور پٹا مگر رب فرما ان علینا للہدا زکات یاد بے شک چھو ہدایت اسہ مولوی ونہ وائز ونہ دین زانون ون مگر ان علینا للہدا وا تھاون چھ سانہ مٹ رب یت جماعت اساور اس تھاو ہمیشہ صراط مستقیم ام بت فرما و ان لنا للآخرۃ والاولی وہ دپا یہ کنجوس دپا چلو سخاوت تیس نکان کی مگر ہمو نشرس مز ونان ژور واتو چور دروازے سے ہمو ژور واتو یمو ژور واتو بچہ بت رو و ان لنا للآخرت والاولا دنیا تو آخرت قانون نظام چلاون وول حضرت مطلب گو وہاں کوئی آپ کی کوئی چلنے والی نہیں ہے ابد فرما اللہ تعالی فانذرتکم نارا تلظا مضمون تھزو زون کیا چون فرما رب پاس ون چھ سب تو کھوز ناوان شول مارن والی نار نش مضمون کا دوارس مز مضمون کا دوارس سخ رب سنز وائتی مز سخاوت کس بارس خرج کرنے کس بارس یوتن وجت رب فرماوان فرماؤں بچو سو تو شول مارونی نار نشن کھوچن آواز مطلب کیا گو مطلب گو اتقو النار ولو بشق تمر فرما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشی صرف اخز تشی عیال تخز عیال اس پوشنی خز اگر تات خزرس واریا پیس کرک تمز اگر سا اخ وقوٹ پیس دیکھ دبک یہ گو غریب اس غریب اس کو چاہیے یہ اڈم سے مگر رب العالمین کری ژے بازے امہ خضر چہ امہ پیس سے محفوظ از نار جہنم اتقوا النار ولو بشق تمر فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما فانذرتکم نارا تلظا بچو سو تو گرک دیو من جہنم نش کھوز ناوا
مطلب گو رب سنز وتہ من دت بچو تم جہنم نش پن پان اگر ات بارس من تغافل کرو تیل سہ نار انتظار رب اس دی سارنی تم نش نجات رب سان المال ماجن تر تم نش حفاظت سان استاد تر تم نش فرمان لا یصلاها الا الاشقا ون ما آس یوتا وچو نفرس ہاتھ روپیے رب کوتا منگا ہاتھ مز ڈائے سوری ڈائے روپیے ہاتھ مز ساڑ ست نمت آئے ام سی راؤ یہ ظلم ہاتھ کم دم ون اگر ہاتھ چھن امس زکات کس زمرس مز کہین اگر یہ ہاتھ مز روپی دے یہ چلے خیرا چلے گا یل نمس زکات فرض اکوئی روپے اگر دن چلے حس گنہ ون یتس حالتس مز یم دوت تم سند رکاو ام پتہ کرو پن پان جہنمس لائق بوجھو اللہ تعالیٰ سن پیغام فرمان لا یصلاها الا الاشقی یس یوتا فیسلٹی تھوت جہنمس ووت یہ گھ بوڑ بد بخت اللہ تعالیٰ فرمان اشقی گو ساروی کھت بوڑ بار بد بخت وہ یہ گھ بوڑ بد بخت یمس نا اکہ خضر پیس ستی دتوک پن پان بچاون از نار جہنم الذي كذب وتولى يم اپو زون بے پرن بوت وسيجنبها الاتقى من جس نار جہنم نش بچاو نہ او زون جو سچ شو بول پر ہے اتقا بو بول پر ہے رب پن فضل و کرم ست پکڑا واسطے وچ واج استی دی تقوا شی اری ہون توفیق فرما کس پرہیزگار کس وہ پرہیزگار ہیں تسبیح چھن زیٹ رٹ مز الذی یوتی مالہ یتزکا چھ مال دیوان کیا جی دیوان مسجد کمیٹی نہ منت نہ جمعیت اہل حدیث یتزکا یہ تو سران چھ کران چھلن پان پلو چھ چھلان کرن یہ صاف مال دن سٹن چھ پنن وجود پنن مال پنن ایمان چھلان تت صفائی پاکیزگی اختیار کر فرمان رب العالمین ابد آخری ز آیات و ما لی احد عنده من نعمت تجزا ابد فرماوا کہ امس انسانس کانس انسانس چھونو ربس نش کان صورت را یس تمس تاتی کان موضوع علمی ٹائم گوز یس نش تاتی کان موضوع علمی سوایتی الا ابتغاء وجه ربه العالی اگر تم رب سند رضا خاطر کرمت وَلَا سَوْفَ يَرْضَى يَلْ دُتُن سُدُتُن رب سند رضا خاطر یہ انسان آس پگہ خوشحال رب العالمین کرن اس خوشحالی نصیب